أهلا بكم في سامكس تي في. اليوم نشوفوا أفضل هواتف ب4 ملايين لعام 2026 في الجزائر، خيارات حقيقية وقوية. المنافسة شاعلة بين شاومي، سامسونج وريلمي. تبعوا معايا باش تخيروا الهاتف اللي يناسبكم. البداية مع شاومي ريدمي نوت 14 برو، ملك الفئة بكاميرا 200 ميجا بكسل وشاشة أموليد خرافية، خيار ممتاز. وإذا كنت تحوس على الاستقرار، سامسونج جالكسي A26 5G هو الخيار، شاشة هبال ودعم تحديثات طويل. أما Realme 13 Pro يتميز بتصميم شباب وشحن فائق السرعة 80 واط، مثالي للي ما يحبش الانتظار. وما ننساوش Infinix Note 50 Pro، الحصان الأسود للألعاب بذاكرة 256 جيجا وأداء مستقر في الألعاب. الخلاصة: للكاميرا شاومي، للضمان سامسونج، وللألعاب ريلمي وإنفينكس. خير اللي يناسبك. اشتركوا في سامكس تي في للمزيد. كان معكم سيمو، تهلاو.